بكري كانت واعرة باش نعاون المرة ديالي في غسيل تاع المواعن. بصح دوك عندي un lave-vaisselle، c'est un Brandt، صغير ومحينو كبار. كيما وليدي نقدر ندير les mots croisés ديالي ومعنا نغسلو. سامحوني دقيقة، عندي خدمة. هاي تشكتشوك اجبد وبدا تستف. اكتشفوا غسالة الأواني الجديدة Brandt بوظائف جد اقتصادية، فئة A+++، هادئة، 44 ديسيبل فقط. Brandt.